Bismillahirrahmanirrahim. Dans cette vidéo, on va corriger l'examen physique 2020. Voilà l'examen, l'épreuve de la partie d'électricité. Donc, première question, montrer que l'équation différentielle vérifiée par l'intensité I s'écrit sous la forme suivante. Donc, voilà le circuit qu'on a dans l'exercice, qui contient un générateur E, conducteur ohmique de résistance R et une bobine d'inductance L et de résistance R. Donc, la représentation des tensions en borne de récepteur. Voilà la tension en borne de conducteur ohmique. Voilà, c'est l'inverse de courant. Et la tension en borne de la bobine, UL. Donc, on commence par la loi d'additivité des tensions. Donc, ça fait la somme des tensions UL plus UR des récepteurs égale à la tension en borne d'un générateur. Donc, دائما le générateur في le circuit كنكتبوا la somme des tensions égale à E, la tension ديال le générateur. إلا ما عندناش le générateur كنكتبوا égale à 0. Ça fait là كاين charge وكاين décharge. في هذه الحالة كنتكلموا على la charge, يعني راه كاين le générateur. Voilà. Donc, on remplace UL et UR. L'expression de UL, les WADA, L T de I sur 2 de T, ça veut dire la dérivée de I, plus UR A, et on remplace UR par R fois I, donc égal à E. Donc, L 2 de I sur 2 de T plus R plus R, بحال عملنا ب I. بين RI plus RI. Donc, la somme des R fois I égale à E. Donc, voilà l'équation différentielle. Deuxième question, déterminer la valeur de R lorsque le régime permanent est atteint. Donc, voilà les courbes, bien les graphes. Donc, on a le graphe I en fonction de T, l'intensité de courant. On a le graphe تاني UR, la tension au borne de l'un des bobines en fonction de T. Donc, دائما إلا قلنا l'origine permanent راه كيكون إذا كيستقر I ولا إذا كيستقر UL. هي toujours في الجراف عندنا دو ريجيم. عندنا le régime de transitoire et le régime permanent. Voilà, donc la courbe 1 هذا هو le régime transitoire، يعني باقي كيتغير اي، داك القوس باقي كيتغير اي. منين كيستقر اي كنقولوا لو ريجيم بيرمانون، هو هذا، يعني حتى كيستقر اي. فين كيستقر اي؟ كيستقر في 100 مزيان، اللي هو هذا، يعني كيستقر في 100 ملي امبير. يعني لا فالور ديال اي في لو ريجيم بيرمانون ايغال 100 ملي امبير، حيت عندنا اي اونتر بارونتيز ملي امبير. الوغ دونك حنا غادي نستغل هاد لا فالور. Donc, lorsque le régime permanent est atteint, I égale à IP, ça veut dire la réponse constante, qui est égale à 100 mA. Alors, bien sûr, il y a هنا كتكون ثابتة، حيت في الريجيم بيرمانون كتكون ثابتة مستقرة، يعني لا ديريفي ديالها كتكون تساوي صفر. يعني ماتيماتيكمون لا ديريفي الشقاق ديال شي حاجة ثابتة كتساوي صفر. فوالا. دونك من جهة أخرى عرفنا بلي أن U égale à L D de I sur D de T plus RI، يعني l'expression ديال la tension en borne de la bobine. دونك إلا كان قلنا I ثابتة D de I كتكون كتساوي صفر، اش غادي يعطينا UL égale à R fois I، بحال حيدنا D de I sur D de T حيت كتساوي صفر، كتبقى UL égale à R fois IP. الوغ هنا فين كنستخرجو R petit r هو السؤال المطلوب. دونك r égale à UL sur IP. عندنا IP حنا عرفناها اللي كتساوي 100 ملي امبير
غادي خصنا UL غنجيبوها من لاكورب الثاني من لو غراف الثاني. يعني UL هو لا طونسيون اون بور د لا بوبين منين عندنا بيان سور لوريجين بيرمانون. غادي نمشيو لاكورب لو غراف الثاني، هذا هو بالاخضر هو UL. اذا كيسقر UL فين كيسقر؟ فواحد لا فالور اللي كتساوي بين 0 و 2 اللي هي 1 فولت. مزيان. Donc on a la valeur de UL et la valeur de IP, donc on peut déterminer la valeur de R. Donc application numérique, on remplace UL par sa valeur qui est égale à 1 et IP par sa valeur qui est égale à 100. Bien sûr, n'oubliez pas de convertir I en ampères, donc fois 10 à la puissance moins 3. حيت عندنا la valeur de 1000 ampères سنحولوها نبدا. Et voilà la valeur de R qui est égale à 10 ohms. Voilà, passons à la question 3. Vérifiez que L égale à 1 Henry, يعني l'inductance ديال la bobine égale à 1 Henry. Donc regardez l'équation différentielle اللي كاينه في السؤال الأول اللي قلنا لقينا فيها L de 2I sur 2T plus R fois I égale à E. Lorsqu'on divise par R total يعني إذا قسمنا على R غادي نلقاو ليكواسيون هي هادي. يعني بعد ما قسمنا على R total غنلقاو L على R plus R fois D de I plus I égale à E على R plus R. قسمنا كلشي على R total. هنا كيبان لينا ليكسبرسيون ديال الطو ديال لا كونستانت دو طون اي ليكسبرسيون ديال اي بي داك لانتونسيتي اللي قلنا في دو كورون في لو ريجيم بيرمانونس. دونك ça veut dire taux égale à L sur R total R plus R et IP égale à E على R plus R. هادو خصهم يتحفظوا اصلا مزيان، ولكن اذا ضمن ليكواسيون ديفرونسي كيبانوا لينا في ليكواسيون. الوغ دونك نمروا للسؤال. دونك باش نبينو إي إيكال 1 هنري، دونك غادي نستغلو لو غراف ديال اللي عندنا في ليكزارسيس ديال إي اون فونكسيون دو تي. عرفنا بلي أن الطو باش نلقاوها غرافيكمون بيان، يعني غادي نديرو التقاطع ديال لا سامبتوت ديال المقارب et la tangente. Voilà, déjà on a la tangente le graphe داك المستقيم المائل. فوالا حنا غادي نبدلو لا tangente ونبدلو لا سامبتوت ديال لا كورب، دونك كيتقاطعوا في ديك النقطة. إلا درنا لا بروجيكسيون بيربونديكولير غادي نلقاو طو إيكالا 0.01 seconde. فوالا الوغ غادي نستغلو هاد لا فالور ونستغلو l'expression ديال طو. Donc on sait que taux égale à L sur R plus R. Donc alors L égale à غيكون طو fois R plus R. Alors on remplace chaque grandeur par sa valeur. غادي نعوضو طو ونعوضو R et R. Voilà, on obtient L égale à 1 Henry. La partie 2 de l'exercice des charges d'un condensateur dans un dipôle RL. Donc, dans cette partie, donc, on a le condensateur chargé totalement et le conducteur ohmique et la bobine d'inductance LR. Bien sûr, la bobine précédente. فوالا دونك هنا كنتكلموا على دي شارج بيان سور، عاد ما عندناش لو جينيراتور، كنتكلموا على دي شارج دان كوندونساتور دون ان ديبول ار ال. دونك لا طونسيون اون بور دو كوندونساتور اللي هو هذا في لو غراف عطانا هذا الشكل هذا. بيان سور ديما كيعطينا ثلاثه ديال يعني واحد من ثلاثه ديال لي ريجيم حسب لا فورم ديال هاد لا كورب. مزيان. دونك اشنو هما هاد الثلاثه هادو حيت كاين في لا كيسيون quel est le régime d'oscillation mis en évidence par la courbe de la figure 4. بيان سور في الدرس عندنا تقريبا ثلاثه. فوالا كاين لو ريجيم بيريوديك، الا كيكون عندنا داك يو ماكس
كيكون كونستانت. او بيان سور عندنا لي زوسيلاسيون ديك التذبذبات. الشكل الثاني لو ريجيم بسودو بيريوديك، كيكون عندنا لي زوسيلاسيون ولكن غادو كينقص افيك لو طون ou bien encore le temps. Et le troisième régime اللي هو كيتسمى apériodique، يعني في هذه الحالة ما عندناش لي زوسيلاسيون، ما عندناش ديك التقوسات، مباشرة عندنا لا ديمينيسيون ديال UC. مزيان، يعني خصنا نميزو بيناتهم. الوغ في ليكزارسيس لاباتي اللي عندنا حنا عندنا بيان سور لو ريجيم الشكل الثاني اللي هو لو ريجيم بسودو périodique. هذا هو la réponse de la question. La question 2, établir l'équation différentielle vérifiée par la tension UC au bord de condensateur. Donc, بنفس la méthode, on a le circuit, les tensions, voilà. Donc, toujours on commence par la loi d'additivité de tension. Donc, هنا ما عندناش le générateur, donc كنقولوا كيتساوي صفر مباشرة. Tension au bord de la bobine UL plus ER plus UC égale à 0. C'est bon, on a le générateur, donc on a des charges. Alors on remplace chaque tension. On a UE égale à L de 2I sur 2DT plus RI. UR égale à R fois I. UC غنخليوها حيت بغينا l'équation يكون فيها UC. Donc ما نعوضوهاش، donc égale à 0. Donc غادي نستغلو les relations ديال la relation entre la charge et I, la relation entre la charge et UC, donc كاين في الدرس ديال RC. donc I égale à I égale à d dérivé du Q sur 2dt et la charge Q égale à C fois UC. donc إلا كملناها إلا عوضنا Q C fois UC C راه ثابتة، غادي نخرجوها غادي تعطينا I كتساوي C dérivé du UC على dt. وإلا عاودنا لا ديريفي الثانية، يعني لا ديريفي ديال اي بليطو، دونك غادي يكون عندنا سي في الديريفي ديال الديريفي دو سي، يعني بحال قلنا المشتقة الثانية كنقول سي فوا الديريفي ديال الديريفي دو سي، غتكون الديريفي كاري سافو دير المشتقة الثانية. Alors donc on remplace I et dérivé du I dans l'équation différentielle. غادي نلقاو LC voilà dérivé du UC plus R إلى عملنا ب I ونعوضو IC dérivé du UC à dt plus UC égale à 0. نديرو l'équation différentielle. ممكن نقسمو على LC باش نخليو ديك أكبر درجة بوحدها. donc on obtient l'équation différentielle finale. La question 3, voilà, غادي trouver la capacité C. غادي نحسبوا la capacité ديال condensateur. Voilà, sachant que la pseudo-période est égale à la période propre. هنا bien sûr la pseudo-période هو ديك T. donc T ou bien T0. حنا خصنا نحفظوا ديك التعبير ديالها. donc on sait que T0 égale à 2P fois la racine de LC. هذا خصو يتحفظ. وغادي نجيبو T0 من ou bien T من لا كورب. فوالا. دونك هنا إلا درنا باش نحيدو لا راسين كنديرو أس 2. دونك T au carré égale à 2 au carré ça fait 4 fois P au carré فوالا fois LC. غادي يمشي أس 2 مع لا راسين غادي يبقى عندنا LC. alors C égale à T à la puissance 2 divisé par 4P au carré fois L. donc غنمشيو لو غراف غادي ناخدو منو لا فالور ديال T. donc T باش كنلقاوها من ديك الأكبر قيمة حتى الأكبر قيمة. فوالا دونك اللي هي هادي كتساوي 10 عندي ميلي سكوند. هادي هي لا فالور ديال T. alors نديرو application numérique. on remplace T par 10 fois 10 à la puissance moins 3. ديما ردو بال التحويلات، هنا خصنا نحولوها للسكوند fois 10 à la puissance moins 3
Voilà, donc on remplace pi carré, pi au carré ب 10 معطية في la question et L par 1. Donc on obtient la valeur d'L C. La dernière partie de l'exercice, l'entretien des oscillations. Alors, فهاد technique ديال l'entretien des oscillations كنخدموا بنفس le circuit باش نرجعوا le système périodique بنفس le circuit. يعني كنضيفوا ليها واحد لا كومبوزونت كتلعب الدور ديال لو جينيراتور وكيعطي لا طونسيون UG égale à K fois I. ودي K راه قابل للضبط. La question 1 باش نلقاو la valeur ديال trouver la valeur et l'unité de K0 باش نلقاو bien sûr le système périodique. Alors الطريقة ديال l'équation différentielle, donc عندنا la somme des tensions في هاد الحالة égale à UG حيت عندنا le générateur ونعوضو chaque tension, voilà, ونعوضو UG qui est égal à K fois I. فوالا كنرجعو ك اي للطرف الاول وكنعمل ب اي. دونك عندنا ار اي وعندنا ار اي وعندنا موان ك فوا اي. كنعمل ب اي فوالا بنفس الطريقه نعوضو اي ب سي فوا ديريفي كاري دو يو سي بار دي تي كاري. فوالا كنلقاو ليكواسيون ديفيرونسييل يعني عوضنا فيها اي بحال كيما درنا في السؤال قبل. Donc, on a l'équation différentielle. Alors, باش نلقاو قلنا le régime, voilà, le système périodique. خاص يكون داك القوس كيساوي 0. Alors, ça veut dire R plus R moins K égale à 0. باش نحيدو داك اللي كيعطينا l'amortissement. مزيان. Donc, عندنا R plus R moins K égale à 0. Alors K égale à R plus R. بحال كنحلو l'équation وكنعوضو وكنلقاو R égale à 100 ohms. Alors la valeur ديالها كتساوي 100 et l'unité اللي هي ohm. La question 2 عطاونا l'expression ديال I qui est égale à E max cosinus de P à la T0 T plus phi. Donc déterminer les valeurs de E max T0 et phi. خصنا نحسبوا القيم ديال ديك لي كونستانت. فوالا دونك غادي نستغلوا لو غراف. عندنا غادي نحسبوا فيها اي ماكس اللي هي اكبر قيمه اللي هي 8 ملي امبير و تي زيرو المده بين جوج نقط متماثلتين فوالا اللي هي فهاد الحالة كتساوي 10. دونك اي ماكس هي 8 اي تي زيرو كتساوي 10 بين جوج نقط حمرين المتماثلتين. دونك 10 ملي سكوند و اي ام ايكالا 8 ملي امبير. فوالا بقات لينا في لا فالور ديال في غادي نستغلو لا كونديسيون انيسيال. دونك لا فالور دو اي على انستون تي ايكالا 0 راه كتساوي 0 حيت لاحظوا في ديك المنحنى راه اي انطلقت من الصفر. مزيان يعني اي دو صفر ايكالا 0 و دونك غادي نعوضو في اي دو تي نعوضو تي ب 0 غادي نلقاو اي ماكس كوسينيس دو بي على تي 0 فوا 0 غادي يعطينا 0 بلس في. دونك غادي يعطينا ايكالا اي ماكس كوسينيس ديال في. الوغ في هاد الحالة في قلنا ايكالا 0 دونك كوس في ايكالا 0 باش يكون اي ماكس كوس في ايكالا 0 خاص يكون كوسينيس في ايكالا 0. الوغ واحد لونغل اللي كوس ديالها كيساوي 0 غير اما بي سور 2 او بيان موان بي سور 2. الوغ باش نختارو واش من وحده فيهم واش بي سور 2 او بيان ناقص بي على جوج غادي خصنا نستغلو ديريفي ديال اي الاشتقاق. الوغ الاشتقاق ديال اي ماكس كوسينيس دو بي على تي 0 تي بلس في غادي يعطينا يعني المشتقة ديال الكوس هي موان سينيس والمشتقة ديال الداخل ديال السينيس هو دو بي على تي 0. الوغ المشتقة كتعطينا موان اي ماكس دو بي على تي 0 سينيس دو بي تي 0
t plus في. فوالا دونك في هذه الحالة يعطينا إلا قلنا على انستون تي إيكال زيرو دائما كنعاودو تي بزيرو غادي يعطينا ديك لا ديريفي إيكال à موان إي ماكس دو بي على تي زيرو سينيس دو في. الوغ لاحظوا بلي أنا في هذه الحالة غيكون نيجاتيف. الوغ باش يكون هنا نيجاتيف خاص يكون سينيس دو في خاص يكون بوزيتيف. الوغ كوسينيس سينيس ديال في بوزيتيف غادي يعطينا في ناخذ القيمة الموجبة اللي هي بي سور دو هي لا فالور ديال في. الوغ لي كونستانت اي ماكس ايكال 8 ميلي امبير تي زيرو لا بيريود 10 ميلي سكوند et phi la phase égale à P sur 2. La question 3, déterminer l'énergie totale ET du circuit. Alors, عرفنا بلي أن l'expression ديال E total اللي هي énergie dans le condensateur plus l'énergie dans la bobine. Alors, bien sûr, خصنا نعرفو la nature ديال chaque énergie. La nature d'énergie de condensateur se forme d'énergie électrique et l'énergie en borne ou bien dans la bobine, c'est une énergie magnétique. Alors, donc, l'expression de E de condensateur, il y a 1 sur 2 C fois UC à la puissance 2, qui est fait RC. L'énergie dans la bobine égale à 1 sur 2 L et à la puissance 2 في الضرس ديال RL هذه الانرجي توتال ديال لو سيركوي. الوغ عندنا لو غراف اللي عندنا في ليكزارسيس في هاد لا بارتي اللي هو لا فارياسيون دو اي اون فونكسيون دو تي. الوغ دائما باش نحسبوا الانرجي توتال وقت اللي كان يو سي كتساوي صفر لانتونسيتي اي كتكون ماكس، والعكس صحيح وقت اللي كتكون يو سي ماكس لانتونسيتي اي كتكون كتساوي صفر. ديما متعكسين هما مزيان. وعلى حسب دونك عندنا هنا لو غراف اللي كيمثل لا فارياسيون دي اي اون فونكسيون دو تي. دونك غادي نستغلو حنايا اي ماكس حيت هي اللي عندنا في المنحنى اي ماكس. الوغ إذا عودنا في ليكسبرسيون الأولاني 1 sur 2 C UC أوس 2 بلس 1 sur 2 إل إي أوس 2 إلا عودنا إي بإي ماكس غنعوضو UC بزيرو حيت قلنا ديما متعكسين. فوالا دونك يعطينا أو توتال كتساوي 1 sur 2 إل إي ماكس على بويسونس 2. هادي هي الإنرجي ليكسبرسيون ديال الإنرجي توتال. يعني كاين جوج ديال التعابير. هذا هو الأولاني 1 sur 2 إل إي ماكس أوس 2. التعبير الثاني هو 1 sur 2 سي فوا يو سي ماكس أوس 2 حسب اللي عندنا حنا عندنا اي. دونك غنستغلو هاد التعبير هذا ونعوضو فيها ال بلا فالور ديالها اللي كاينه في لابارتي 1 اللي هو 1 ونعوضو اي ماكس غنجيبوها من لو غراف اللي هي في هاد الحالة كتساوي 8 أكبر قيمة اللي هو 8 ميلي أمبير ونحولوها لأمبير 10 على بويسونس موان 3 وغنلقاو ليكسبرسيون أو بيان لا فالور ديال E total. La dernière question, trouver l'énergie électrique E1 et magazine dans le condensateur à l'instant T1 égale à 16 millisecondes. Toujours l'énergie totale اللي هي E ديال le condensateur plus l'énergie dans la bobine à chaque instant. في l'instant T1 كنكتبو E total égale à E1 plus EM1 et toujours E total هي كتكون constante مزيان اللي كتساوي لا فالور اللي حسبنا قبل. الوغ حنا كنقلبو على الانرجي دون لو كوندونساتور اللي كتساوي انرجي توتال موان الانرجي ديال لا بوبين بيان سور على l'instant T1. الوغ غادي نستغلو لو غراف باش نحسبو فيها لا فالور ديال I على l'instant T1 كي تيغال 16. الوغ شوفو لو غراف عندنا غادي نشوفو تي غنمشيو ل 16 ميلي سكوند وغندير لا بروجيكسيون باش نلقاو لا فالور ديال اي. في هاد الحالة كتساوي 4.8 ميلي امبير. فوالا ونعوضوها في ليكسبرسيون
ونعودو او توتال اللي كاينه في السؤال اللي قبل اللي 3,2 ونعوضو L ب 1 وغادي نلقاو l'énergie dans le condensateur à l'instant T1. Voilà et bonne chance.